سلام تانا ببزلخم ويصحم كورا تخاتلتنا لومي إن تسمع زرك محزني زخون حابريتا نخل سب إن دنقص يركب بزعواتهم نتفتي محورا ميديا زخونو عالمي مسبليني إن توهالو زفلتن كومدما أو حلف هيوتهم أبسد السعود عربين عبلبيان زنورو انتخونو زوم سبات زيوم بزح مساناخل حليفهم فقري جميرهم نخل سب دما فقريتهم هرو زنورو انتخونو أبزي سومون زيجن بزعباتي كروم إن تبهالو ويدما بلين نابلت تسوعو أفكاريتو أب محورا ميديا أوصيو نتا أفكاريتو زخونت نولادي تخدو ويسنعي بزبل حتو بزجدد ملكيعو أبزحات تلوان نصادما عينتان بعت الناملة ناخ عيز مرس أو زولة تلوان بأركس أبزو قدايزي بوزو حزبي نوعلو زفورد فردينيرو سمعت انتخاتات التندما مس اتا أفكاريتو خوينم نوعو بوزو حما زارو ودحري مصنح قدمي كلتا معالت دما عرسي يطفألو خو زبل أبناي وعلو بيج بوست أبزو ولو صحف أبز حزق واندما عرسو أطفيو زبل أبستفل علي محاورة ميديا أن تزرقها يركب مالتيو زوم سبات زيوم مالتون كوروم ويدما بليني النابلة تتصوعن كوم دما عالمي النابلة تتصوعا نساب سدة سعودي عرب نلعلي شدشت عامت الناس رحت نسوون ناب سدة مريسون ولدن وعرسون ممحميا شيلو ناب ليبيا أمريحو زنابرن تخون أب ليبياون أي تساقعلن أو خلت سلسبوتا أن تتحازة صانيحو دما ناو عدو زعاتوو تتانباري سدة سعودي عربون ناب جزات مليسا زوم كل تسبات زيوم فقر هوات جميرم كم زنورو نجرجن أبزق نزي بستل على حتو مالتوهن عيدة فاتوين ولادي تخي بزبل زل على حتو نصادما بتيز ملصتو ملسي كلهم هزي مساء خوينم أزي سوزي وشقين وايزن برزلو بقديتايو فيديو زسر حزلو أن تبهله زتفعل على ريتو أن توهو دحري مسناح قدمي حد معلتي بالصحف وصحف أبزي حزوان دما كوروم ويدما بليني إن ولا تتسوعو عالمي أفكاريتو أبزي حزوان عرسو أطفيو زبل حابريتا بستفعل على محاورة ميديا أن تزرقح يرأيلو أزين تاي مسل نزبل زرزرو نواخم كنبلنا زوم كل تفورات أوشرة زنورو انتقانو أبزي حزوان دما كابشرة زرخونا يو حابريتا كافلت وشتي ألو بحق ديو عرسو أطفيو ويس ألو نزبل زرزرو نواخم كنبل نخون مالتيو نزي channel نازي حدش تداخنكم سبسكرايب نولكم أولاتنا لايك شير نولكم مدباتنا سكاب موداتا حابيركم نصنحهم أما حاورا ميديا عالمي مسبليني إن توهلو زفلتو نبوزح سبات ممهر فقري زنورو مالتيو زوم سبات زيوم أبزقور وق عالم حتت نفقرهم بزح مسواتي خفيلهم زموصو انتقانو أبزح زوان دما فرا أفريم مالتون ولاد حزيلهم يركو مالتيو كوروم ويدما بليني إنا بلت تزوعو كرميو نبيتسون عرسن ممحياشلو نبرا سدت مريحو كم زنبرة دحري دما أبليبيا كلتا سلستا بمحازكم دما كحدا بوتا نا حدا بوتا أن تشيط قرشون إن خافلة بزح مكران بزح مسوات زخافلة انتقون باركس أفتح ما أصيبا جزية خوينو زي تفعلتا عبز حزوان عالمي إنا بلت تزوعا أفكاريتو أبسد السعودي عرب زنبرة انتقون زوم سبات زيوم باركس زنورهم ناي سدت قعزو أتناويقهم مالتون سون كساقعلو بزي مخالو كاف ليبيان هاو عدو تموليسو نساون سرح خو يا أخلن لا ندعلي شدشت عامس سريحة زطريت جنزب الناوتن حيزا ناب عدا مزيان باركس مسكورهم ويدما زحزوان بليني إنا بلت تسوعا فقريوم كجمرو حاسيو مالتيو باركس أبزم أوان زيوم ويدما أمونغو خلتيوم زنبرة فقري بسدرا زي تحجزه كم زنبرة بعلمون زمسكرلو انتخونو مالتو سدرا أتي بليني ويدما كوروم أن تبها زصوعان كم ودما ناتا أفكاري تزخونت عالمي إن بلا زصوعا نايكلت يوم سدرا فقدنيا كم زينورم باركس زوم سوات زيوم كاب سدروم تنصيلهم مالتون فقروم أن مرحو كم زنبرة زفلت يو مالتي كورا سمعتنا باركس زوم سوات زيوم أبستفعل عليه محورة ميديا أبزغرو استفعل عليه تمرتن تحستون أن مهور زموس انتخونو مالتون فقري جنزب أيكونن فقريو نزبلن كالي تمرتي إن مهور زموس انتخونو فلاي دما قدمي حزي أبستغور لهم قال محتت حانتي دابو نخلت يوم تخافيلهم زموصو لغزين كم دما بزح مسوعاتي بخلت يوم وغن تخافيلو كم زموصو يوم بستفلالي سباتون زمهرو زنورو مالتيو كابزياتهم دما زلكم صوعات صنعات فقرينا تبهالهم كله أدنغت رخيوم زنورو مخانهم يفلت يو مالتيو باركس زي كم زيلو نهالو زم سبات زيوم مالتون بليني مس عالمي إن تبهالو زفلتو أب محوراو ميديا بزح مكرا دحري محلاف ولاد وليدهم أبز حلفة دما بسراتهم نهزوي إن كافلو كم زنبرة زفلت يو باركس أبزي سومون زي كوروم إن تبهاله ويدما أتي أفكاري أب محوراو ميديا أبزو صو مشترجن كل سب أي تحقوسلن مالتيو كوروم ويدما بليني إن بلت تصوعو أتافكاريتو عالمي مالتون بارت 1 بارت 2 إن بله ويدما
ክፋል ሓደ ክፋል ክልተ እናበለ ናይታ ኣፍቃሪቱ ጉድን ምስጢራትን ትዝሕዝሖ ድሕሪ ምቕናይ ብብዙሕ ሰባት ተሰማዓነት ኣይረኸበን ከምኡ ድማ ብዙሕ ጽልኢት ከም ዝሓደሮ ዝፍለጥ እዩ። እዚ ሰብ እዚ ማለት እውን ኣፍቃሪተይ ንልዕሊ 6 ዓመት ሰሪሓ ዘጥረየቶ ገንዘብ ንብረትን ማለት እውን ወለዳ ኣብዮማ ብፍላይ ድማ እታ ወላዲታን ሓፍቲ ኣዲኣን ኣብያታ እናበለ ናብ ማሕበራዊ ሚድያ እናወፀ ድሕሪ ምዝራብ ዝተፈላለዩ ተጠቀምቲ ማሕበራዊ ሚድያ ድማ ኣብ መንጎ ፍቅርኩም ዘሎ ፀገም ኣብ በዓልኩም ክትሕዝዎ ይግባእ ናብ ማሕበራዊ ሚድያ ኣውፂኹም ማንም ሰብ ዝሓግዘኩም ነገር የለይ ኣብ መንጎ ክልተ ፍቁራት ሕማቅን ጽቡቅን ኣሎ እዩ ስለዚ ድማ እቲ ጽቡቅ ውሽጥኩም ሕማቅ እውን ኣብ ጽቡቅኩም ገርዎ እናተባሃለ ዝተፈላለዩ ርእይቶ እናተዋሃቦም ድሕሪ መጽናሕ ነገር ግን እቲ ኩሮም ዝበሃል ወይ ድማ ኣፍቃሪኣ ኣብ ሊብያ ንልዕሊ ክልተ ሰለስተ ተኣሲሩ ዝነበረ ብዙሕ መከራ ዝረኣየን እዚ ነገር እዚ ጠጠው ከብሎ ኣይኻለን ሕሉፍ ሓሊፉ ድማ ቅድሚ 3 መዓልቲ በቲ ዝመጾ ማለት እውን ክፋል 1 ክፋል 2 እናበለ ናይታ ኣፍቃሪቱ ዝነበረ ምስጢር ምስ ወለዳ ዘለዋ ጸብን እናዘርዘረ ድሕሪ ምጽናሕ ኣብ መወዳእታ ድማ ቀጥታ ኣብ ቅድሚ ተመልከቲ ንዓይዲ ክትፈትዊ ንወለድኺ ብዝብል ንሳ ድማ ክትሰምዖ ኣይኻለትን ደጊሙ ብምሕታትን ብዝተፈላለየ ምፍርራሕን ድማ ንዓይዲ ክትፈትዊ ወይ ንወላዲትኺ ኣብ ዝብል ንሳ ድማ ዕንታ እናነበዐት ንዓኻ ብዝብል መልሲ ድሕሪ ምምላስ ምባርከስ ኣብ ዘእዋን እዚ ነዚ ዝሰምዑ ብዙሓት ተጠቀምቲ ማሕበራዊ ሚድያን ህዝብን ድማ እዚ ፍርዲ እዚ ማለት እዩ ንኩሮም ወይ ድማ ቢልየነይ እናበለት ዝጽውዖ ብዙሕ ዝበለ ጸርፍን ብዙሕ ዝበለ ሕማቃት ቃልን ከም ዝሃወ ዝፍለጥ እዩ ማለት እዩ። ኣብዚ እንህወ ርእይቶ እኳ እንተሃለየ ኣብ መንጎ ክልተ ፍቁራት ብዙሕ ሕማቅ ቃላት እኳ ምድብራይ ተዘይሃለየ ነገር ግን ርእይቶ መሃብ ይከኣል ነይሩ። ካብዚ ብዝተበገሰ ድማ በቲ ዝተዋሃቦ ሕማቃት ቃላትን ሰባር ልቦና ዝኾኑ ዝተዛረብዎ ዘረባታትን እዚ ሰብ እዚ ወይ ድማ ኩሮም ኣፍቃሪኣ ዝኾነ ቅድሚ ክልተ መዓልቲ ኣብ ማሕበራዊ ሚድያ ወፂ ኣብ ዝሕዚ እዋን ስምዕን ዘሎ ስምዒት ዓርሰይን ከጥፍእ ጥራሕ እዩ ዝብል ሕፅር ዝበለ ጽሑፍ ገሊጹ ነይሩ። እዚ ሰብ እዚ ድማ ብምንጋሩ ኩሉ ሰብ ድማ ብዙሕ ርእይቶ እናሃበ ነይሩ እዩ ማለት እዩ። ዓርስኻ ምጥፋእ ስብዕነት ኣይኮነን ዝብሉ ርእይቶ እውን ነይሮም ዝተፈላለዩ ወሃብቲ ርእይቶ እውን ሓሳቦም እናካፈሉ ድሕሪ ምጽናሕ ነገር ግን ኣብ ዝተፈላለዩ ማሕበራዊ ሚድያ እዚ ሰብ እዚ ማለት እውን ዓርሱ ከም ዘጥፈ ኣብ ዝተፈላለዩ ማሕበራዊ ሚድያ ዝዝርጋሕ ጽሑፍ ኣሎ። ነገር ግን ንሕና ካብ ሽረ ደው ኢልና ሓበሬታ ኣብ ዝረኸብናሉ እዋን ድማ እዚ ሰብ እዚ ዓርሱ ከም ዘጥፈ እዚ ጽሑፍ እዚ ድሕሪ ምጽሓፍ ግን ካብ ማሕበራዊ ሚድያ ዓርሱ ኣግሊሉ ከም ዘሎ እዩ ሓበሬታ እናወፀ ዝርከብ ዘሎ ማለት እዩ። ኣብ ዝተፈላለዩ ግን ኩሮም ማለት እውን ዓርሱ ኣጥፊኡ ዝብል ሓበሬታ ብሰፊሑ እናተዘዋወረ እዩ ዝርከብ። እታ ዓለመይ እናበላ ዝጽውዓ ኣፍቃሪት እውን ቅድሚ ሓደ መዓልቲ እናነብዐት ናብ ህዝቢ ዘመሓላለፈቶ መልእኽቲ ነይሩ። እዚ ድማ ንቢልየነይ ወይ ድማ ናፍቃርየ ዘይኮነ ቃል ኣይተሃወ ኣብዚ ሕዚ እዋን ኣብ ሕማቅ ኩነታትን ከቢድ ችግርን ኣሎ ስለዚ ሓግዙኒ ዝብል ሓበሬታ እውን ኣቕሪባ ነይራእያ እምበኣርከስ ካብዚ ዝተበገሰን ካብቲ በዓል ገዛ ወይ ድማ ኣፍቃሪያ ኣብ ማሕበራዊ ሚድያ ዝዘርግሖ ጽሑፍን ካብዚ ብዝተበገሰ እዩ። እዚ ሰብ እዚ ኩሮም ዓርሱ ኣጥፊኡ ወይ ድማ ቢልየነይ ዓርሱ ኣጥፊኡ እናተባሃለ እናተዘዋወረ ዝርከብ ዘሎ ማለት እዩ። ብሓፈሻ ኣብ መንጎኦም ዘጋጠመ ችግር ብጣዕሚ ሓያል እኳ እንተኾነ ብፍላይ ድማ ንሳ እታ ልዕሊ 6 ዓመት ኣብ ስደት ስዑዲ ዓረብ ሰሪሓ ዘጥረየቶ ገዛ ብወላዲኣ ክትእበይ ከላ ብጣዕሚ ዝኸብድን ዝሕዝን ነገር እዩ። ነገር ግን እዚ ዓርስኻ ዘጠፍን ካሊእ ነገርን ዘግብር ነገር የውልን ካብዚ ሓሊፉ ግን ዓርስኻ ክትብርትዕ ዝግባእካ ነገር እዩ ማለት እዩ። ክቡራት ሰማዕትና እምበኣርከስ ሎሚ ዝወልናዮም ዝርዝር ሓበሬታና እዚኦም ይመስሉ ነይሮም። እስካብ መወዳእታ ሓቢርኩምና ፀናሕኩም ካብ ልቢ እናመስገና ኣብ ዝቕፅል መደባትና እስካብ ንራኸብ ሰላም ሰናይ ጸኒሕቲ ይጎረልኩም። ሰላምታ ይንዓኹም።